مومن توسط دینا نرسے سب خبرنی مومن توسط دینا نرسے سب خبرنی جوڑے سکل انتے جوڑے سکل انتے دن بے اکل مرنی مومن توسط دینا نرسے سب خبرنی مومن توسط دینا نرسے سب خبرنی جوڑان سکنی تینے عالم ولی تمثلت جوڑان سکنی تینے عالم ولی تمثلت شیطان خوش کرے نوز پٹے سپیں کسرنی شیطان خوش کرے نوز پٹے سپیں کسرنی جوڑے سکل لینتے جوڑے سکل لینتے دن بے اکل مرنی مومن توسط دینا نرسے سب خبرنی مومن توسط دینا نرسے سب خبرنی لگو کی خاخر سدن دو زغنت ہی ٹینے کن لگو کی خاخر سدن دو زغنت ہی ٹینے کن تنہا سلو سے مستی کپ اصل سفرنی تنہا سلو سے مستی کپ اصل سفرنی جوڑے سکل لینتے جوڑے سکل لینتے دن بے اکل مرنی مومن توسط دینا نرسے سب خبرنی مومن توسط دینا نرسے سب خبرنی دم دود شرک تاوی ذاتے ٹی کل ویڑاس دم دود شرک تاوی ذاتے ٹی کل ویڑاس جادو اٹی دتے نا خم پے سوا اثرنی جادو اٹی دتے نا خم پے سوا اثرنی جوڑے سکل لینتے جوڑے سکل لینتے دن بے اکل مرنی مومن توسط دینا نرسے سب خبرنی مومن توسط دینا نرسے سب خبرنی شرکت نی دین گواس امی و دل ربانا شرکت نی دین گواس امی و دل ربانا داروشنگا دیرے سمجھانو سکد ترنی داروشنگا دیرے سمجھانو سکد ترنی جوڑے سکل لینتے دن بے اکل مرنی مومن توسط دینا نرسے سب خبرنی مومن توسط دینا نرسے سب خبرنی تینا دماغ ٹیتخ عاجز علی نہیں تے تینا دماغ ٹیتخ عاجز علی نہیں تے شو خلپ دین ٹی دا دن مف مروس نظرنی شو خلپ دین ٹی دا دن مف مروس نظرنی جوڑے سکل لینتے جوڑے سکل لینتے دن بے اکل مرنی مومن توسط دینا نرسے سب خبرنی مومن توسط دینا نرسے سب خبرنی جوڑے سکل لینتے جوڑے سکل لینتے دن بے اکل مرنی
مومن تاوست دینا نرسے سبے خبر نی مومن تاوست دینا نرسے سبے خبر نی دانزم ریکارڈ مس شاعری ٹھی علی عجز کھلات والانا اور آواز اٹ عبدالوحید زبنا والیم 10-11-12 ریکارڈنگ الخیرخوا اسٹوڈیو میزن چوک کوئٹہ انجینئر گرانو بھائی شرف مندہ بنو کاک السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دا والیم نا ترتیب استاد شبیر ثاقب علی عجز سید احمد گل محمد شاذب توحیدی دا والیم فرمائش ریکارڈ مس ننا استاد محترم حافظ عتیق الرحمن رحمانی گدر والانا اور او نامار عدیل الرحمن رحمانی گدر والانا اور پسندت حافظ بشیر احمد حنفینا شہزاد زماننا شاعر اسلام عبداللہ خالدنا اور دان زماتا ملنا پتیات خری خوزدار ٹی زیب موبائل سینٹر پروپرائیٹر میر علیم زیب خدرانی اور خوزدار ٹی سردار موبائل سینٹر پروپرائیٹر سید احمد سمالانی جمیل احمد سمالانی اب چوکی ٹی ناز موبائل سینٹر نزد شیخ ابراہیم مارکیٹ پروپرائیٹر ناز احمد زہری بشام چشمے دلے ٹی نادا موبائل سینٹر پروپرائیٹر علی احمد ساگر سندھ ٹی ارمانی میوزک سینٹر سندھ اور زہری ٹی انزل موبائل سینٹر پروپرائیٹر نیاز احمد زہری گدر چڈ ٹی شاندار موبائل سینٹر پروپرائیٹر رشید جانان وڈ ٹی بلوچستان موبائل سینٹر وڈ اور حسنین موبائل سینٹر وڈ نوشکے ٹی عمارات موبائل سینٹر نوشکے سوراب ٹی الظہور موبائل سینٹر سوراب پیشکش شہزاد پروڈکشن کسٹم سراب روڈ کوئٹہ رابطہ نمبر 0333-4555-064